ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ٿي ويو آهي. سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مھل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جي چاهڻ وارا باقاعدي هزارن جي تعداد ۾ تاڙي لڳائي آ شاھ جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا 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 مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا۔ دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ. منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانگيء باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم 100 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشين جي ٿو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي. دل رکايون ٿا. ابا سيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي اياز شاھ مان نه وڙهاوڻا ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايئن ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. وڏا ڌڪ لڳا آهن ۽ اڄ ملهه به گهٽ آهن هن ها هتان ملهه به گهٽ آهن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪري ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿي. هي هونئن ئي گڏي ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا هي رپيٽر آ. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلو ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5. ۽ هاڻي پهچو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه. ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي هن درگاهه شيخ تراب اهو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا. سائين سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان. سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين. سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ. شيدي منهنجو پريشان. ڇڏ اڙي سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملال جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وڏي ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين پهلوان. هوشيار ٿيجي رپيٽر. ڳالهه ٻڌ سائين رپيٽر کي هٿ هڻان ها شيرو دادا وڻائي ٿو ڦري اچي رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15هين صدي ۾ سيد ۽ قرآن ورتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کارو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن ۾ اچا عبدالله اڃا 50 رهي ويا دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ذرا هلڪو اچبا پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو ڀيرو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاري جا. بابا اسان ته 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس. پوء پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ آباد واپاري جا 500 هزار چين 500 پاڻ غلام محمد پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ يار محمد وٽ گل محمد تي آهن 500 رپيا اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا 500 رپيا ابوبڪر خاصخيلي 5000 رپيا انعام هيڏانهن چاچا يار محمد وٽ آهن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان ناياب پهلوان بپو شير پهلوان منير ملاح هل ادا شيتي ڪيو ادا شيتي ڪيو شيتي ڪيو وڃ ڏي ڇٽيء گهرايو. 500 روپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. 500 روپيا انعام انعام سر کي موڪلي 500 روپيا سومار بکير کي موڪلي سيٺ عباس واپاري جيڪو. اڳيان شال وڻان، ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته درگاهه حضرت شيخ ترابي رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي، عقيدتمندن کي، مريدن کي مون ناچيز پهلوان اياز شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ۽ اوهان کي جي ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي. ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو انشاء الله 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 جو حبيب ڪندو ته هو سهڻي حبيب حضرت محمد صلي الله عليه وسلم جو ديدار ڪندو. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري. جيڪو نعرو هڻندو ان جا ٻيڙا پار ٿيندا. نعرو لڳي نعره پنجتني 1.25 لک نعره حيدري. مولا سائين اوهان کي سلامت رکي. غلام نبي او غلام نبي تون منهنجو ڀاء آهين محترم آهين ۽ پاڻ هن ضلعي ۾ ائين سمجهو ميزبان آهيون. هي پنهنجا مهمان آهن پر ڳالهه اها ته هو منير سيڌو پهلوان سيڌو ڀلي الله سائين هن کي عزت ڏني آهي مان ڏنو آهي پر تون ائين ناجائزي نه ڪر تون اسان جو ڀاء آهين جي. ڀٽائي ته انعام کڻي وري هتي پنهنجو پاڻ کي مڃرائڻ آيو آهي. پوء الله مالڪ تون به خانداني پهلوان آهين، استاد متان رشيدي جو فرزند آهين، تون به ڪو گهٽ پهلوان ڪونه آهين، توسان مقابلو ڪري رهيو آهي. ۽ مير حسن سولنگي جيڪو ملاکڙا ٽي وي جو اونر آهي ۽ ڪاڪا امين کي انعام موڪليو ڇو جو ڪاڪا امين اڄ ميلي کي چمڪائي ۽ چار چنڊ لڳائي ويٺو آهي ۽ مير حسن سولنگي کي دل کولي انعام ڏيو. مير حسن سولنگي کي سڀ دوست گهرائي رهيا آهن انعام جي لاء سڀنن سان اپيل آهي ته مير حسن سولنگي کي سڀ دل کولي انعام ڏيو. ملا ڪاتيار يا ملا ڪاتيار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جوکي پنهنجي جاٿي تي ڪمائي مان مون کي سو رپيا انعام ڏني. سندس قرب مهرباني. فقير جاويد جوکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو جو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي. شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء هاء ملا ڪاتيار جا قرب جي منهنجي امير به مونکي 200 رپيا انعام موڪلي ملا ڪاتيار جا قرب هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان، غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باقاعدي ايوارڊ پهلوان آ، هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا ملهه تسي اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جي ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چوندو آ. غلام نبي ڪپت به ڪري ڪندو آ دسي وري ان کي پنهنجا معنيٰ غلط ڌڪ ڏنو ني تون ڇا جو صدر آهين. غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو ان مون کي زور هنيو منهنجي جيل مان 300 ڇوڪرا نڪتا نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون کي چيڪ ڪريان آئون ڄاڻان ته وسيم. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا، چاچا عثمان، چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شاعري تي بل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا تاڙي لڳي. چاچا پوڙهي ملاح جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا او لالا 500 رکو ڪٿي جا ري 500 نڪالو. 4000 ٿي ويا ۽ 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي تي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيمت ۾ ڦٿل آهيان. واه واه. انٽرنيشنل ملهه منير ملاح جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بڪشا جو ڪئين ايوارڊ کنيا هيڏا باقاعدي نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آ شيدي به شيدي آ ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آ. چاچا عبدالله جا قرب جي مون کي 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا باري جا به قرب هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني. شيدي غلام نبي. پير وارو جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي پنجن سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو آهي جيڪو به انعام کڻندو آهي 5 لک رپيا انعام هوندي آهي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آهي. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه بابا تون. هٿ ملا هٿ هڻي نه 500 رپيا انعام. پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو. حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ ۽ صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مون رپيٽر شيدي دا پنجابي وڏي ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح. مون کي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئي آهين، پر ڌڪ جي ڪار ملاح سائين سان رعايت متان ڪرين، توکي ان درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه ڪڍيا آهيون. اوهان هن تي ڇا ڳالهايان، اوهان جو ڇا پاڏو دسيو آهيان. سائين هيڏو ڪرونا جو مريض دسيو. اوهان انعام ڏيو ڪاشف جوکيي کي. هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ. لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي ويا پهلوان ميدان تي، هاڻ اچي ويا مل ميدان تي.